هي آهي پيارو پيارو ڪيڪ جنهن تي پياري امان لکيل آهي ۽ امان جا جيڪي به ٻار ٻچا هتي آهن لاڙڪاڻي ۾ اهي جمع ٿيا آهن. هڪڙو الاهي پيارو ٽائيم آهي اسان جي گهر ۾ هن مهل ماشاء الله. ها راجيا علي کي ريپريزنٽ ٿي ڪري. Happy birthday to you happy birthday to you happy birthday پياري امان happy birthday to you may you have many more. هي امان جي زندگيء ۾ پهرين سالگرهه آهي. مبارڪ مبارڪ ابا توهان سڀني کي مبارڪ هجي اسان کي الله سائين هڪڙي پڙهيل لکيل سگهڙ قابل ماء ڏني ان جا جيڏا به اسان شڪرانا ادا ڪيون اهي گهٽ آهن. ان جي ڪري اسان سڀ ٿورا ٿورا سگهڙ آهيون. ها الحمدلله ماشاءالله. الحمدلله ها ها ويري گڊ. گڊ گڊ امان شاباس. امان منهنجي به شگر گهٽ اٿئي اڄ. جيڪا هاڻي وڌي نه نه صبح وڌيل هئي هاڻي ڪيڪ کي ڏسي گهٽ ٿي وئي آهي. واه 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 واه. ها نه مان پردي واري نه آهيان هلو اسان کي به چاء ڏيو اٿ ويلي اٿ کارايو هاڻي علي هاڻي ها ڀائي امان نسرين به امان جو ٻار آ امان امان ڪيڏو ته وڏو پيس ٿي کارائيس فوٽو ڪوئي به نٿو ڪڍي. شيبي شيبي کي امان. هل سعديه هل سعديه هل سعديه هل سعديه. راضيه کي کارايو هاديه کي کارايو. سالگرهه کا دن آيا هي. واه سائين واه تون کاڌو خضر هل وڃ هل وڃ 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 هل ڪجهه نٿو ٿئي ابي ها هي بسم الله گريٽ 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 فاطمه حالي بند ڪجان پوء وري مشعل کي واقعي الاهي مس ٿا ڪيون اسان اي شي بنو پيارو سالار واقعي هلي ويو هن مهل. سالار جو سالار جو رکون ٿا پوء وري ها هن جي صحيح آ. واه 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 روز کارائيندي روز کارائيندي چوي ٿي ان ڏينهن به کارائڻو معنيٰ اهو ڪم هلندو آ. هل ٻال اهو ڪم هلندو آ. بسم الله هيپي برٿڊي ٽو you اما هيپي برٿڊي ٽو you اما اما. هاڻي سڀني ۾ رهي ويس. سڀني جو ڪير ڀري. ڪوئي به نه مان ڪمر وارو ڪير رهيو سڀ ٿيا. هي هاڻي گفٽ ٽائيم. واه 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 زبردست زبردست. واه واه جتيون جوڙا. تون چا نو امان کي. هن جي امي وٺي آئي آهي نه. واه واه زبردست. امان کان وٺندو وڃ گفٽ. امان آيا اٿئي مهمان. واه واه امان واه واه زبردست. هيپي برٿڊي بسم الله. واه واه زبردست. جي بس ڪر بس ڪر هي اپا نسرين جي پرسو. ها هي به منهنجي طرفان. ها خزاني جي پيٽي خزاني جي ٽوڪري. هي به نسرين جي طرفان. نسرين جي طرفان. هي به منهنجي طرفان. ها ٻيو ڪير رهيو آ؟ امان ڇا ٿي فيل ڪري؟ عجيب ٿو ٿو لڳي. زندگي ۾ اهڙو ڪجهه ڏٺو خوش ٿو لڳي. ماں بادشاہ ہے بھائی۔ ڪنگ امان بادشاہ، امان بادشاہ، الله بادشاہ پر امڙ بادشاہ۔ الله کان پوء اسان لاء امان بادشاہ۔ ها ها وڊيو اٿن، فوٽو نه ڪڍيا آهن مان ڪنهن جا به، وڊيو آ. امان هاڻي مونکي اهو ٻڌاء، جيڪي منهنجا يوٽيوب جا ويوئرس توهان کي سلام موڪليندا آهن، دعائون موڪليندا آهن، پيرن تي هٿ موڪليندا آهن، توهان انهن جي لاء ڇا چوندو؟ انهن لاء لک لک دعائون، انشاء الله سدا سلامت هوندا، هميشه خوش هوندا ۽ منهنجي لاء هميشه پيار موڪليندا رهندا. ماشاءالله. ۽ ڀلا توهان کي ڪيئن لڳي سالگرهه؟ ڏاڍو عجيب لڳو آهي، مان پهريون دفعو سالگرهه ڪئي جمع کان پوء. نه نه، آئنده جڏهن جڏهن ملنداسين تڏهن تڏهن توهان جي سالگرهه ڪنداسين انشاء الله. ٺيڪ آ، اسان جي ڇڙ وڇڙ آهي نه، ڪو ڪاٿي ڪو ڪاٿي، ڪڏهن ڪڏهن ملون ٿا. هن دفعي اسان کي آئيڊيا آيو ته اسان اهو ڪيون ٿا. ڪمال ڪيا سڀ مهمان ٿا اچن، مهمان ٿا اچن۔ شهباز جهڙو شخصيت آئي آ امان۔ امان شهباز آيو ٿي، امان شهباز پهريون مهمان۔ صفا سالگرهه جي اسلي ڪٽ ۾ آيا آهن۔ ها فاطمه، توهان ٻڌايو توهان کي ڪيئن لڳو؟ مونکي ڏاڍو مزو آيو۔ ڏاڍو مزو آيو۔ اڇا ٻيو ڪنهن کان پڇان؟ راجيا، راجيا توهان ٻڌايو توهان کي امان جي برٿ ڊي ڪيئن لڳي؟ تمام سٺي۔ ڪجهه چئو، ڪجهه لفظ چئو، توهان کي سٺي لڳي، مزو آيو، ڇا ٿيو؟ مزو آيو۔ گڊ۔ هلو هاديه ڪاڏي وئي؟ هاديه ۽ هاديه جي ماء۔ الله هي ڏسو۔ ها هليا، مان وڊيو ٿي ڀريان، منهنجا فوٽوز نه اٿو۔ ها ٺيڪ آ۔ سالگرهه کان پوء اسان جو هيرو آيو آ، اسان سڀ قرباني ڪري ڇڏي سي۔ سالار اچي ويو، سالار اچي ويو۔ اهو ڪلپ نه ڏيندم مان۔ هڪ دفعو وري۔ ڪا ڳالهه ناهي، ڪا ڳالهه۔ امان اڄ تنهنجي شگر الائي ڇا ٿيندي؟ شگر خوش آ اڄ اسان جو ڏاڍا 2 پوائنٽ وڌايا آهن پاڻ۔ بسم الله۔ ها سالار هيپي برٿڊي۔ امان تون به کارائي سگهو۔ لئي ٿي سالار۔ ڏاڏي جي هٿ سان سالار ڪيڪ کائيندي۔ اڙي ابا الا وڏي حياتي ڏيندئي پٽ۔ ها بابا ويٺو ٿي ڪر فرمائش۔ بابا گهر جيڪو گهرڻو اٿئي، گهر جيڪو گهرڻو اٿئي۔ اڙي وارو اٿئي وارو، گهر ڇا ٿو کپئي؟ اسان سڀ توسان ٻڌل آهيون، اسان سڀ توسان ٻڌل آهيون، ڳالهه ڪر۔ الله اگر روزگار نه ٿئي ته مان سڀاڻي روزگار اٿو ته سھي، روزگار سٺو ڪمائي ٿو تون۔ آرڊر ڪڍرائي با اسان ويٺا۔ راجي تان ڇا ٿا ڏيو گفٽ ۾؟ ونڊرفل گفٽ۔ ايڏيون شيون آهن ڇا؟ ڏسون ڏسون اسان به ڏسون۔ واھ واھ، پائوڊر يا باڊي اسپري آ، ڪريم، اڃا به آهي ڇا؟ ابا راجيا ته کٽي وئي، ڪينڊرل به، ڪاٽن برڊ، زبردست، ايڏا سارا امان جي ڪم جا۔ ها راجيا کٽي وئي، ابا راجيا الاهي گفٽس ڏنا آهن۔ واو سپر راجيا۔ مان هي سگنڌ توهان جي لاء موڪليو هو گفٽ، ته چيائين امان مان شيون وٺي نٿي موڪلي سگهان، توهان پنهنجي مرضيء سان هن مان ڪجهه به وٺجو. سو مان اهو ٿوري دير پهريون توهان کي ڏيڻ مان وسري وئي هيم. Thank you Sugandh, thank you, مهرباني. پهرين دفعو منهنجي سالگرهه ٿي آهي، اڄ ته مان خبر به نٿي پئي ته مان آهيان ڪاٿي. انباڪسنگ۔ باجي شيرين جو هي گفٽ آ، باجي جو نه۔ شيرين ڇا موڪليو آ ڏسون؟ موڪليو نه، نه ڏنو آ، سوري کڻي آئي آ۔ ها هي ڪريس کوليس ربن۔ سو امان پنهنجا گفٽس ٿي چيڪ ڪري ۽ نورين امان جي هيلپ ٿي ڪرائي۔ کوليوس امان؟ کولڻ به وڏو مرحلو آ۔ ڪهڙو ماڻهو وي آء پي ٿي ويندو آ نه جهٽ کن۔ نه اهو ته هميشه کان آهي پر هنن گهڙين هنن لمحن ۾ ڪيڏو اسپيشل فيل ڪبو آهي. ها هي ولاگ ٿو ٺهي. شيرين جي خوشبو مٺي آ. شيرين کي اڳ ۾ رابيل آ ته ان کي ته خوشبو هوندي نه. پهرين شيبي جو نه ڀلي کوليون سا نه. اسان شيبي کي دفعا به پوء ٻڌايوسي. اما يڪو جي ڪهڙا مهمان آهن مون کي ٻڌايو. مبروڪ موسنا مبروڪ. واه واه. مبروڪ موسنا. ڪلر امان ڏاڍو پيارو اٿس جڏهن خالي ٿي وڃي ته مون کي ڏجانء امان. Thank you شيبي. امان منهنجي فيورٽ پرفيوم آ جيڪا مان تنهنجي لاء گفٽ. امان جوڙن جا پوسٽر ته کڻي چا بيت. شيبي سان ڏس صحيح. هلو ادي هي ڀاڀي فوزيا جو ڀاڄائي فوزيا ڀاڀي نه. ها خير آ خير آ تڪڙ تڪڙ ۾ ڪاريون به اڇيون هونديون آهن. گولڊن ڪو پيارو ٿو لڳي. هي هتي جي ڊاٽ لکيل آيا هي. او واو اسپيشل وڳو اٿئي امان. منهنجو فيورٽ برانڊ ٻاهر ٿو نڪري. يس. جي. مان ويچاري کي ڪنو هٿ ۾ کئي بيٺي آهيان. هن جوڙو بگڙيل آ. هي امان جو سوٽ. زبردست واه واه زبردست زبردست ڏاڍو وڻيو اسان کي دل سان وڻيو. امان هاڻي هيپي نان ٿي وئي ابا مان هي به هي سوٽ امان کي ڏنو آهي. هن اهو جيڪو آهي درزي درزياڻي وٽ پيو آهي انهي ڪري مان فوٽو ٿي ڏيکاريان توهان کي. ۽ هاڻي هي ڏنو آ ساڳيا. هي ساڳيا. هي ساڳيا. ماگل احمد آنٽي فوزيا جي ڊان. زبردست. مان جيڪو آ ته ڀئي امان کي گلن جا سترنگي ڏنو. ماشاءالله. هي ڏنو آ اپا نسرين. ادي هي ڏنو امان. پيازي رنگ جو واڱڻ جوڙو. پيازي رنگ جو واڱڻ جوڙو. ادي وايون بتال تن ڇا ڪيون. نسرين ڏنو آ. The YouTuber. اڇا مان يوٽيوبر کان پهريون مان پنهنجي ماء جي ڌيء آهيان ادي. سڀني کان پهريون مان. هاڻي انٽروڊڪشن. ۽ راجيا چوندي آهي ته فرسٽ بيبي جيڪو هوندو آهي فار ايور ڪيوٽ هوندو آهي. تحفو مون کي منهنجي سالگرهه جي لاء thank you Nasreen. ها مڙئي اسان ڀاء نه ته سالگرهه جو ڪيو آهي نه اڄ امان جي برٿ ڊي ناهي امان جي برٿ ڊي ٿيندي آهي جولاء ۾ اسان جيڪو آهي بس گڏ ٿيا آهيون ان ڪري ته اسان سيليبريٽ واه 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 ٻيو به جوتو هيو. ادي توهان کي هوندي برانڊ جي پرواهه اسان پنهنجو برانڊ پاڻ آهيون. هي توهان ڏنو آهي اڇا هي خضر ڏنو هو فاطمه ڏنو آهي اوڪي. زبردست. هلو ڏاڍو مزو آيو. ها ۽ هي به ته هڪڙو گفٽ هيو. اڙي ها. هن کي کولبو آهي هيئن ته هن ۾ هوندو آهي اندر پاڻي. هي اسان بادشاهه کي پيش ڪري چڪا آهيون نه پهريان. هلو بس مان اهو نالو نٿي کڻان سائين جو نه ته اجايو ڪڍ نه پئي سڄو جهان منهنجي. سو اها هئي هڪڙي ننڍڙي خوشيء جي تقريب ۽ مان توهان سڀني جي پنهنجي ماء سان ملاقات به ڪرائي الاهي سال پهريون به ڪرائي هئي سو ڪجهه ڊمانڊ هئي سو امان سان امان جو ڳالهائڻ به توهان ٻڌو امان جي خوشي به ڏٺي سو مون کي ٻڌايو توهان کي هي سڀ ڪجهه ڪيئن لڳو.